سلام تعنا هبلي كما اللهم كما يتغنيو كبرات فتواتن تختاتلتي شدن رياكت سوان أنا إجزيابير مسجن سلام كأني له كما لغاتكم صغاتكم كم زغماي دلهم كم زغماي كم تخونوا بعد ملء تسفاهم نمنا لهم عند مدب حيزكم كسجري عمنا لهم عندي كاب نده سومار استقدات أقد مبيله جل يوم كفرنو لكم مالتيو زين نسخاتكم للشانل دي حدش تغيركم سبسكرايب بمقبار كومنت لايك بمقبار نابكالو اتصابات بمبزحها التحوابروني عند حفت ناسي كانسر تتحيزة حجينا ما يجعلوت خيدي قليلا مالتيو ما يجعلوت حاسيبه كتعيي لأن دكتور كتنقر على ليا قنتا دكتور كم دحانجت لأن اقرأ من قدام خناتو مستي ساينس بهالنقر كتتحازو مسفتنت مالتيو نساقن تغير الله تمسكر الله مو بتعمل نزقرن كم دي عينت هيوت أب كلها أنا سبات سلزولو تاي مالتي ترجمو بسرخم زبال نجار كله دي جل زبالون درجان درس عز خلاص سلزولو خنا وقعنا زين كم مسح جرنا هنا توينا مالتيو كتلا بيلنا قال قالوا لان إدريس جبنان تراخيو ماله وقال قالوا لخا بقع زخنا ملسي إدريس جبنان لك علوكو أفنشوا كسب زسرة سرعة نجيراتو بتحروا جنو كاي فتوى إن قال قالوا لان من تاين تيلكم نزومكم بعد إدريس أمسلو مسلاني ويك أمام سلتسبات لك علوكو عمسلة نقروهم مالتيو حجي أب وشت تقرأي كالي قداي له زنقروكم أنا مالتيو تقداي نسخة صمدو من جمير وازبل وتعدس ورد 5 جمرة ستالين يزارة بالله مع زي جميروا كنقرنا أيو حدا مستئير زين فولت أنا حنا أيو كاليون مس لفعتي تسفع تتحيزو متنقطاني نقفة برس زوج متنقطع يوزهاو متنقطع بتعاملوا بزحت سبات أجري موملو صمدو تفرسوا لهم زعينته متنقطع يو فنان أب حجي كالوتهم دقفتي برجعنا حملوا زخونو أكلات كان بعل وفو يسلت أنا جل كيروس زقامو زلوا فنان أب نجوم بلاك رئيوس لازم أيو ملأخت تقبلوا كاب جون بلاك نمنتاي نعنا أمبي تونيلو نعها أتيكا إلهم يوم كوريوم إلهم زارو سبات الله إذا كلهم اللي جنا منايلهم عن فيديو ده ساس كتروا لهم حد يستخدمكم نفس القناة زي سبسكرايب مقباركم ما يترسوا لكم يزدلي سو سبسكرايب جور خبرات مفتوحات حوات ريتو زنبو لساعات بس يحلو مالتيو داويت ولدو 4 حدن absolutely he is right شعبية إنه يعني must go إلو مالو مالتي absolutely he is right إلو الله كهدو اللوم كتفو كهولا اللوم إلو تزاريبو من زرعي مثلا يعني موداتها رياكشن وي تخست I don't know من مخانب زناي موداتها فيديو anyways كهولا اللوم إلكم هم تأمنوا مالتي أناون must go مالت كافت بوزيشنهم كوردو خول اللوم حلافنتهم كركو خول اللوم يأمنيه جن سبكم سبنتهم مالتي سبكم سبنتهم نخبل دليه خجو حفلو خطفلو كعنلو جلز بهالنجرسي نتناتنا سلت أنا زتك زي كونس ندعنا وزخير موداتها أم تعلنا واستمسرت بوليتيكا أخوون زبل نجاريو كم تناهيق الفلسفة من تانك يكون أفريقياويان منجست يقولوا أمبر منجست تخلوا يقولون زبالة بحلا سلز نبرة بمن تايدا خاون في how can we disprove that بمن تاينا نعوسي حق خمسة كونس كنا راقص نغقل ويكا إن دل زبل وقعي نمو وقع ذا أكلية تقول داي تزاري بيزول لهم مالتيو anyways ريتو تاتكم تعم صبوات يوم نغتصد and well done انكو عبدحان مزاقم laugh loud livery شدن رياكت سواني شدن نيشن دحانا خمزر لكم بعل مدو تسفاي ويكا تسفاي قبر اسكنا بتقدم اي فيديو حيزوكم كسقر كانسر بالليل يا املاح مسكن نفسي طبق الله طبق الله ايحامونكم قراني لا اندحر لن اندحر وطين تريقيو خام نفسي لا اديس ابا هيده واجلت كحصبيليا انت الى هذا شعور سيقهني نعا دكتور سوزهن كوميش نغري ما يتحاطيب كسكتحاوي لهن دير ساعه مهنيات نغري لا كمز تبلك الليلاتا ملحنت مدهنيت هابكم ناي وسدني كيمو هاوسدني روكي ابسومنا ابحنت كيمو غنكو مجمريا ناب كيمو كتبصح تخوينكو كسوزان لايك بيابس تقبر عليك كانسر مخانو خراغص على وغل كانسر مخانو ترغاغي صوصاب سامبو خلا حنت طرلا لو ماريو مني افتا عباي ماشين بخبيب كل نفسي كاميرا راسي كله كتقدح يكو ايناني طوبا قريط ياندلو غالي 7 ورح خون ابز حراس كله حكمنا از طوبي بتعم يقسل حنسا سبات يردو خانم
رجي غير خا غبركو ساسي طبي كاسله دقس رجتي غير حجي يلا غب قانزا غبرلك غله اجي تسب دلاي يبلكا كمزي نحنس حساس بوش تصفال انت اخرج زيت غبرت عين صدق خغلنا غداي هنا دلاي كان حسابه الى سقبل ويكا ايتحازل لنا املاح سلا دي فلط انبل لمن يوم تحجزوا تبعتراويا لمن يحجزوا ገንዘብና ዝወሰዱ ወዳ ኾኒ ካብ ዓዲግራት ካብ ባንክ ዘሪፎም ዝወሰዱ لمن يوم تحجزوا ኤርትራውያን ኣብ ገዛ خميس መጽኦም ሓደ ስንኩል ሓደ ዝሓማማ ሒዝ ክትመጽእ ከለኸ ይሕግዙ ዳ ይሕግዙን ገንዘብ ንተሰንኪሉ ንኤለን ናቱ ገንዘብ ካብ ባንክ ዘሪፎም ውጭ ሃገር ዝወሰዱ ወዳ ኾኒ ሳን ሓደ ደኻ ክምርዘካ መልሓስካ ክትሕዘካ ንሕና ለሚና ይፈልጥ አይን ለምን وحتى ጽቡቕ እዩ እንኳ ልክዕልክዑ መለስ ኩሉ አይት ምቸውን ነርካ ኣነ እኳ ብግለይ ማለት እዩ ሕጂ ግን ክትምቸውን ጀሚራ ማለት እዩ ብፍላይ ከም በዓል ኢድሪስ ጀበና ዝኣመሰሉ ምስለኒ ዘምስሉ ኢድሪስ ጀበና ብጣዕሚ ዘጽልእ ስራሕ ካብ ዝሰርሑ ዝነበሩ ሓደ እዩ ማለት እዩ ብፍላይ በትሽዑ እዋን ትፈልጥዎ ኢኹም ንዝክሮ ኢና ቅድሚ 2 ዓመት 3 ዓመት ዩንቲት ንዓውፃ ጁንታ ከምዚ ዝገበርካ ከምዚ መጥፊ ዓዲ ገለና በለ ዛረብ ዝነበረ እዩ ኣብናቱ ላይቭ ኣቲኻ ንባዕሉ ምንም ዓይነት ዘረባ ሓሳብ ተሳቀየ ደኺመ ገለን ክትብል እውን ኣይትኽእል ከምዚ ፀጊሙነሎስ ሓግዙን ክትብል ውንስ ዕድል ዘይፈቅድ ማለት እዩ ሕጂ ሰብኣዊ ዝኾነ ልቡና የብሉን ንቕንቕ ካምፓኒ ዶ ገለ ካምፓኒ ዝበሃል ነይርዎ ምሳኣቶም ከይዱ ድሕራይ መወዳእቱ ንዕኡን እንዳፈረሶ ከይዱ ክገድፎ ምስ ጀመረ እዩ ሕጂ ተመሊሱ በጽምዶ ዶ ግዛም ዳዕዶ ዋሽካዕላ ልጻወት ዘሎ ማለት እዩ ሶ ንኸምዚ እትንሳት ብሎ ዘላ ሙሉእ ብሙሉእ ሓቂ ከምዘይ ኮነ ይፈልጥ እንዴ ማለት ቶም ከምዚ ዝገብሩ ዓይነት ከም በዓል ኢድሪስ ዝኣመሰሉ ይኮን ሓጊዞም ቶም ክሕግዙ ዝሕግዙ ቶም ሰረቆውን ይኮን ሓጊዞም ኣብ ወፃእ ዝነበሩ እዮም ሓጊዞም ካብ ውሽጢ ኤርትራ ይኮነ ተሓገዝ ዝመጽእ ነይሩ ካብ ወፃእ ዘለው ዝመጽእ ነይሩ ተሓገዝ ሓደ ሰብ ሓጢያቱ በደሉ ክፍኣቱ ናይ ባዕሉ ናይ ውልቁ ዳእምበር ናይ ሓዉ ናይ ኣዲኡ ገለገላ ይድምርኒ ማለት ተሰናይ ተግባሩ ካብ ቤተሰቡ ወሪስዎ ኾን ይኽእል እዩ ሕማቅ ተግባሩን ካብ ቤተሰቡ ተማሂርዎ ኾን ይኽእል እዩ እዚ ይከኣል ይኹም ማለት ብዝጉልበት ዝምዕብል ዝዓቢ ስለ ዝኾነሲ ባህሊ እዩ እንዳተማሃሮ እዩ ዝዓቢ እንተኾነ ግን ትዝሕግዞ ዘሎን ትዝገብሮ ዘሎ ክፍኣትን ቀጥታ ምስ ናይ ቤተሰቡናቱ ወላ ሓንቲ ርክብ የብሉን ስለዚ ትጽድቅ ዝገብር ዘሎ ምስ ተሓጢያት ዝገብር ዘሎ ፈሊኻን ፈላሊኻን ምርኣይ ኣዝዩ ኣድላይ እዩ ማለት እዩ ቶም ሽዑ ከም ዝገብሩ ዝነበሩ ኣሕዋት ቶም ዝሕግዙ ዝነበሩ ቶም ሕጂውን ዝሕግዙ ቶም ልቢ ዘለዎም እዮም ወፃዓ ናይ ሰባት ብኣግባቡ ዝተረድኦም ኣሃ ተወፂዖም እዮም እንድሕር ተወፂዖም ድማ ክሰርሑ ይክእሉን እዮም ኢሎም ዝሓስቡ ልቢ ዘለዎም እዮም ሓሚሞም እዮም ድኽነት ፈጢርና ኢና ናይ ጥዕና ቦታ ኣፍሪስና ኢና ቤት ትምህርቲ ኣፍሪስና ኢና ኣባዲምና ኢና ዋላ ንሕና እንተዘይባደምናዮ ቶም ኣሕዋትና ኣባዲሞም ስለ ዝኾኑ ኣብ ክንዱእሲ ሕውነት ከምምንታይ ክንተክል ዝብል ልቢ ዘለዎም እዮም ከም በዓል ኢድሪስ ዝኣመሰሉ ኣይኮኑን ማለት እዚኦም ሊያው እዮም ከከም ግዜኡ ዝኸዱ እዮም ሽዑ ንሱ ከምዚ ትሪኦ ዘለኺ ሽዑ እዋን ኣብ ፈረንሳ ገዛ ይሃንፀሉ እንዳተባሃለ ንቕንቕ ካምፓኒ ከምዚ ጌርኩም ሃቡን ገለገለ እንዳበለ ናትና ሰብ ሓደ ተኣትዩ ግን ንዕኦም ክሕጉስ እንዳንጠረ ዝወፆ ነይሩ ማለት እዩ እዚ ከም ቂም ሒዝካሉ ዲኻ ተይልኩም ኦፍ ኮርስ ንምንታይ ሓደ ሰብ እኮ ኣብ ዝተፈለየ ሓላፍነት ቅመጥ ከሎ ዓብይ ሰብ ተባሂሉ ተሳብ ክንዱ ዝኣክል 5000 7000 ብምሸት ላይቭ ዝኽተሎ ፕሮግራም ክህልዎ ተሎ ንእግረ መንገዱ ሓደ ነፍሲ ሓደ ንስጋ ዝዓይነቱ ስራሕ ክሰርሕ ክኽእል ኣለዎ ስለዚ ቁም ነገር ዘይብሉ ስራሕ እንዳሰርሐ ንሱ ማለት ንዑ ፍሉይ ቁም ነገር ክኸውን ይኽእል እዩ ግን ከም ህዝቢ እንዳባደመ እናፀነተ እናሃለዎ ሱቕ ኢሉ ዝመሓላለፈሉ ዝነበረ ፕሮግራም እኳ ዳ ሱቕ ከይብል ገዲዱ እውን ዝፃረፈሉ ዝነበረ ማለት እዩ ጻረፈሉ ዝነበረ ንኻልኦት ንኽሕጉስ ከምዚ ገበርኩ ኣነ በልዎም ግዛዕ ዝብለሉ ዝነበረ ፕሮግራም ክውቃዕ ኣለዎ ንገርዮ ርእሱ ሃብዮ ተጋሩ ጅግንነት እውቀት ሃፍቲ መቦቀልና ሃይማኖት ዓዲ ጆጋን ዓዲ ለባማትና ማንም የለማመጢ ጽምዶ ኢልኩም ትመጹና ጦርነት ኢልኩም ትመጹና ተብዒልኩም ለሸይጣን ኣነ ኸልቢ የመልሐሰይ ባዕልኩም ትመጹና ሕዝለ ወሓጣ ኣነ ኣይተሓግዙኒ ዲያስፖራታት ክንደይ ተጋሩ ለው ልሕግዙ ባዕልና ጸገምና ንኣሊና ለመላው ሓራይ ቀጽለ ቢልና ንሪኦ ዘለና ጉዳይ ማለት እዩ ኣብ ናይ ሎማዓንቲ ዝውዓለ ሆሳዕና ከተማ እዩ ተኸቢሩ በዓል ብሄረሰባት ማለት እዩ ኣብኡ ዝተገብረ ዘረባ እዩ እቲ ዘረባ እንታይ ዝብል መልእኽቱ ከታ እዩ ዝብል ክትሰምዕዎ ኢኹም የኢትዮጵያ ሕዝብ ዳግም ከሆሳዕና ምድር ላረጋግጥ የምፈልገው ማንኛውም ፈተና ማንኛውም ትንኮሳ ማንኛውም የክፉ ሐሳብ ኢትዮጵያን ከብልጽግና ማቆም አይችልም።
እያንዳንዱን ፈተና ወደ ዕድል በመቀየር የኢትዮጵያን ብልጽግና እናፋጥናለን። የኢትዮጵያን አንድነት እናጠናክራለን። የኢትዮጵያን ጠላቶች እንደ ጸጉር ቅማል አንድ በአንድ እናራግፋለን። እዝና ኢትዮጵያ ግዶ حراي حجي بوزح حساب مالتيو نإثيوبيا تصلو خمزي خنقورو مينا كم قمال حدا بحدا خنرقفو مينا سلاز بلا مالتيو نزا قداي زيا بوزحات سبات كم فلوي زرواوي كم فلي تريئتو إلو مالو سألاتينا إثيوبيا نحر زي كونا نحنا منم ولا حانتي مسانا زرخم نقر يبولون حقنا مزراب مالتيو نحنا ندقفنا زلان إثيوبيا تدقفنا ليا زلا كالي قداي كوينو مخنيا فسلا زي تدقفنا زلا بساعات زي نحنا ون كندقف نقبرو نجر كابات بقش سلز خونه نساء قديمة خد قبر لنا زقباء سلز قبرت النا مالتي سلز قبرت لنا زي كونكو سلز قبرت النا خد تدقفنا الله كتات أنكرنا الله خنسرح لنا خنعيل لنا كتماتنا خنص اللون كم مس قبرت كا قبرة أكيبات وصليا مالتي كم زي تزي كوينو أنت دي حق ذاتنا ينحق زينا جن أتليست حجين حنا نواجه لنا لا تكون ننزل لنا بزخون يكون متن زقال زي نعنا إيري فرز قبر قال قال وسيدو زخون سبكتن تاني خلي ولا حانت نجري ولا مسانا زر خبيله كتاي حلف وزخل مسمن داخل رخبي خيل تخوينو مزصادو يكون بزي قدس ندحر دا ابصلي صرح لهم كوينهم كم دي عينت قال ولا خمروم سلازخل مالتيو ولا حانت نجري يلن بعلم اليوم تلكمني بزحات كله يخليهم حين امنت انا بشمهم قصوع مزخل ولا أقرأ بتخوني يقولوا ولا دقوا خوني يقولوا ولا وش تعد خلوا يقولوا سو أذلون جازن إحنا الناس لا ربحها مسرح صلاة خبلنا يكلنيو اليوم يلو حاسبوا الزارون دحر اللي يخونون نحنا يكونن بعلون دحر جيرنا شعينا نر مالتي بزحت سبات كم زي عينت تنتنا يهوس للسمع خوي كتيلنا لنا أنا بنايميرون تنتنا ناي إثيوبيا قدفو ناي إثيوبيا رسعو إثيوبيا تسعيرة أبي أحمد تسعيري أبي أحمد تسعيري كسعر 4 نتي أبي أحمد بزغونه من قد كسعر راح يدلو بزغونه من قد مسعر هاي مالتي لنا هنا بقدامي بالتحساسبة بعقمي بقول له كسعر له ودينا لنا مغنياتو ناي أجندة ناي دق زساسي وجنات كتقطعهم كتكلم نجيركم يقدم حجي ناي إمارات بداية يقفون بيهم يسكنوا ويمنتوا جكنا تقدري أمنت لما جبهي هاي لين تاي كم زلوات فلتيها كفتم جانا حدا ون فلزو خنا كلهم جنرالنا بتمسمر زلوا جانا يوم أنت بالكعني لما جبهي شو مي ليس مي هو سيدا من تايزي تقرأي كتموت سلل دلائي وايم نبى سلام سرق أبرهان كم يقبروهم بهاي ما نتون تمسيها يلمسوهم كلهم سلل دلائي مالتي تردي كاريو أميديا هايلون بتمثال كل من الطريقين هايلون نزل تقرأ سلل توفيه هايلون شو من هو بتمثالي كبوليتيكا مرحتونا دورتين أمنت منجرينو كو بجامعة تخادين أدي سوا يكون تدكس تأيهم كوينو حراي انت أيهم كوينو زبل خنا مصينا مالتيو أتي وقع خلت تزرعات يحيزو مصيو كسلازو صرح يوم نعوم فاليوم بفلوي حدا خوينهم ممزلو زبليو كلتا اتا حدا زربا خمزي مخانو ترادا لنا تخال اي قداي جن مالتي حق زي كونه زربا سلازلو يعمونغو بجامات غدنا تدقس يكونه تنقلت قبر يكونه كتسرح تلوها تسرح يزلوها مالتيو كتسرح ياكو حلافنت حيزا تقبلا زلا اب ناي بيت كريستيانن ناي غلغل انت حاوي سمي مصيوم ابا سلاما دكتور دبرصيون منجرينو هايله زبهاليم توم زينو فلطوم حاتياتينا اتولم توم بعل هايله دبيت جلز غبرو زلو غداي جن كل سب يزوقصوم زلو اب دغ زلو طرح وي كاكالوت قدامو حيلتا طرح يكونن هايله زوقصو زلو كل سب يزوقصو زلو هايله شجر كم زلو ويو زرق زلو شجرو خاطايو حصر بزلو قانقا مناسي كوموتيوم انتبهال تلو تكوس بالسرات كم زمسل نجر سبر ريل نزي أنا جحيزي مز أصلاً كاتسبر كأبلو تسب نمنتايو خم زخون زلون تتبهيلو سلا هايلة زبلز كاب كالوت يقرب ميديا سلا زخونة ويكاب بلوز تنتنا حيزو موتيوم مسابات كسال وصل زلو ما يكونن ويكا تارجت سلا استجبر كاركتر أساسينيشن أيكونن ناي من إسي سمعت بأقبابو كي تردأ من إسي تقم توصحن تولو تحابي ونالت أنحة زخونة ولك أسب
ዓለም እንዴት ተንከፍ ሃይለታይ ከም ዝኸውን ሽዑ ትርእይዎ ማለት ይዓብድ ኣማ ጨሎት ቀንዩ ዝመፀ ይመስል ሽዑ ሕጂ እቲ ፀገማቱ እዚ እዩ ንሃይለ ዋና ናይ ሽግር ምንጪ ገይሩ ኸሪኦ ዝፈተነ ናይ ባዕሉ ስራሕ ዳ እምበር ሃይለ ንዓዲ ንትግራይ ስለ ሰርሐ ማንም ሰብ ተጻሊዎ ኣይኮነን ስለ ዝሪኦ ዘለኹ ማለት ያፍቲ ሚድያ ካልኦት እውን ብተመሳሳሊ ንኣብነት ኣብ ሃይማኖት ኣመልኪቱ ሃይማኖት ዝበሃል ኦርቶዶክስ ናይ ባዕላ ዝኾነ ኣካይዳ ኣለዋ ናይ ባዕላ ዝኾነ ኣካይዳ ኣለዋ ናይ ባዕላ ዝኾነ ሕጊ ኣለዋ ናይ ባዕላ ዝኾነ አፖስቶሊክ ሰክሴሽን ዝበሃል ናይ ቅደም ሰዓብ ቅብብል ሐዋርያት ኣለዋ እዚ ዓይነት ቅብብል ክትሕስ ዝኽእል ካበይ ከም ዝመጻና ድማ ፍንቱ ብዝበለ መንገድሲ ከም ፀሓይ ጭራ ጎሊሁ ዝርአ ዝነበረ ኣካይዳ ቅደም ሰዓብ ማለት እዩ መንበር ብምፍላይ ጥራሕ ዘይኮነስ ንሕና ሩት ዘይብልና ክኸውን መበገስ ዘይብልና ክኸውን ዝግበር ስራሕ ኣሎ ናይ ቤተክርስትያን ጉዳይ ማለት እዩ ስለዚ እዚውን ኩሉ ኣነ ሕጂ ንኣብነት ከም ሰዓባይ ናይት ሃይማኖት ናይ ባዕለይ ዝኾነ ምልከታ ስለ ዝኾነ ክቃወም ክድግፍ ይኽእል እዚ ምስ ውልቀ ናይ ኣቦና በሰላማ ዝተሓዝዋለ ሓንቲ ነገር የብሉን ንሶም ብውልቆም ተይኮነ ብሓበራ ኮይኖም ዝውስንዎ ውሳነ ግን ኣፌክት ስለ ዝገብር ንኹሉ ሰብ ይዶቕ ተተባሂሎም እዚ እውን ፍሉይ ተግባር ጌርካ ክረአ የብሉን ከምዚ ዓይነት ዝኣመሰለ ናይ ውልቀ ሰባት ኣምልኾ ናይ ውልቀ ሰባት ጽላኣት ንዓደ ይዕብን ክዕብየና ዝኽእል ንዓድና ክዕብያ ዝኽእል ናይ ሓበራዊ ዕብየት ናይ ሓበራዊ ኣተሓሳስባ ለውጢ ናይ ሓባር ዝኾነ ኩለንትናዊ ማለት ኣተሓሳስባናስ ክልወጥ እንተሎ ኣነን ሓደ ሓወይ ንሃይለ ንዓይ ተዘዋዊሩ እዩ እምበር ለውጢ ንሕና ክንድግፍ ተለና እውን ውልቀ ሰባት ንዕኦም ነመጉሶም ከም መላእኽቲ ክንጸልእ ከለና እውን ውልቀ ሰባት ቶም ጸላእናዮምን ከም ሰይጣውንቲ ክልቲ ጫፋት ክልቲኡ ፖላራ ይከብድ እንዶ ይከቢድ እዩ ስለዚ ኢና ንርኢ ዘለና እስከብዚ የሎ ሓደ እንታይ እዩ ስሒቡ ዝመፀ ይፍለጥን ግን ክዛረብ ከሎ ኣነ ሲሉ ግርም ይዝብለኒ ዞሮ ንስማዕ ኣፍታ ውድብ ዘነጻጽሩ ዘለዉ ታዮም ኮይኑ ኣፍቲ ውድብ ከባቢ ስታይ ዝጥዕም ዝብላዕ ነገር ነው ኮይኑ ታዮም ፍቅሪ ዲሒዞ ኣብ ዘዕስሉ ዘለዉ ስታዮም ኮይኑ ህዝቢ ትግራይ ብውዳበ ስለ ዝኣምን እዚ ውዳበ ዝምሰፍረስናዮ ድሕሪኡ ዝስዓብ ክስናል ናቕፋ ፕረስ ጽሑፎም ዘሎ ጽሑፋት ጸረ ጽምዶ እዮም ቶታሊ 100% ኣብ ናይ ትግራይ ፖለቲካዊ ጉዳያት ኣድሂቡ ጽሑፎም ዘሎ ጽሑፋት ጸረ ጽምዶ እዮም ቶታሊ ሮንግ ስለዚ ፕሊዝ as far as possible as much as possible ልጽምዶ ዘባላሹ ጽሑፋት ኣይተጻሓፉ ይኽብለኩም ዝብል ኣብ ናይ ትግራይ ፖለቲክስ ምስቲ ናይ ኤርትራ ፖለቲክስ ዝተፈላለዩ ኣብዚ ሕዚ ሰዓት ናይ ኤርትራ ፖለቲክስ ካሊ መልክዕ ዘሎ ካሊ ዲሲፕሊን እዩ ዘሎ ናይ ትግራይ ፖለቲክስ ካሊ ዲሲፕሊን ዘሎ ካሊ መልክዕ ዘሎ ካልቸር ተቐይሩ እዩ ናይ ትግራይ ፖለቲክስ ዝኾነ ይኹን ሰብ ዝመሰሎ ይጽሕፍ ይዛረብ ይውደብ the only crime ዝኸውን ኣብ ትግራይ ንሰብ ፊዚካሊ ሃራስ ተገይሩ ጥራሕ እዩ ክሳብ ሕዝ ዘሎ እዚታት ተዛርበና ድኹም ደቀባት ባዕላዊ ስዒድ መርሕነት ናይ ጽምዶ እንታይ መጻወቲ ሃገር ኮይና ንሕና ባዕጽም ንብደምን ተመጻ ሃገር ኮይ ቦጻወት ባዕላዊ ስዒድ መጻወቲ ፖለቲካ ዲፎልት ሰካ መላገጥ ህዝቢ ኤርትራ ገይሮሞ ደሎ ናይ ገንዙ ገይሩዋ ኢሳያስ ናይ ገንዙ ትግራዋይ ስለ ዝኾነ ጸላኢ ህዝቢ ኤርትራ ኢትዮጵያዊ ስለ ዝኾነ ካል ዘረባ ይብላን እዚያ ቶም ምስ ዘለኹ ሓጎስ ክሽኦም ማንኪኦም ቻርሊኦም ወላ ጅኒ ዒስሮም ዚኦም ተገሩ ስለ ዝኾነ ኢትዮጵያዊ ፀረ ህዝቢ ኤርትራ እዮም ኣይነ የለ ይወደባት ከም ዝደስብ ዶ እስመራ ረጊፋ ሽና ዱዓ ኢላ ደላ እስመራ ምን ደፈራ በል ደቀ መሓረብ ለኹሉ ኤርትራ ከመይ ገር ከደስብ ለካስ ኸሻሪ ሁሉ ከማን ምን ወድ ወረደ ጸረ ጽምዶ ነው የሚሉ ተንታኞች እያየን ነው በግልጽ ነው እየመጡ ያሉት እንንገራቸው እኔ ደጋግሜ ነው የምናገረው እኔ የጽምዶ ደጋፊ ሆንኩት ወድ ወረደ ተከትዬ ነው በግልጽ ነው የምናገረው ማንም የሚደብቀው ነገር የለም ወድ ወረደ የጽምዶ የመጀመሪያው ጀማሪ ነው እኔ ጽምዶ የለውበትም ካለ ወይ በሱ አፈቀላጤዎችም በሱ ደጋፊዎችም በሱ ሜዳ በማንም ይምጣ እኔ ይፋም ማላረጋቸው ብዙ ነገሮች ይኖራሉ ግን ቢያንስ ግርድፍ نحن كو تقلينا انا ذلنا ورطابا عاوين مدب حزبنا ابيت مخري لنا
فيدريشن يلنا منستر يلنا او امبس يلنا اكل يلنا ونحن تاينا شيء نحن انتي نكون شيء نابي نخيد ذو النجر كملس كله نابي نخيد ذو ناب هاجر كما ينخيد جو يحد ذراو كما ينخيد ذو النجر اكات عفوني في ኢትዮጵያ ጸጊናስ ከምቲ ኤርትራ ዝገበረቶ ባይድ ህና ከንከዲናሞ መርቁና ኢልካስ ሰደካ አለሮስ የለን ይትሕቶ ቆሙ ይትዝቀለለይ ሕገ መንግስት ሎ ቁዋም ለዓንቀ 39 ዝባል ቡ ሰድና ተኾይኖም አሰይ ቡ ዘይ ሰድና ተኾይኖም ካሊ አማራጭ ሰጥካ አንሪ ካሊ አማራጭ ታንሪ ከም ሶማሊላንድ ናይ ንጉስ ዘገም ብሮ ሓራይ ብዙሓት መማረፅታት እዮም ዘለዉ ከም ዝሓውና ዝበሎ ማለት እዩ ብዙሕ ተዛሪቦ ኣሎ ብዛዕባ ናይ ዓድና ዝምልከት እንታይ ክትከውን ከም ትኽእል ዲፋክቶ ድያ ትኸውን ዓዲ ድያ ትኸውን ንበይና ክልል ኮይና ድያ ትቕፅል ኣካል ናይ ኢትዮጵያ ድያ ሃገር ድያ ትኸውን ኩሎም መማረፅታት ክንጥቀመሎም ክንክእል ኣለና ዝብል እዩ ትቕዲም ኢሉ ፀንሐ ሓሳባት ከኣታየሎ መሲልኩም ንምንታይ እዮም ስሕበት ገይሮሞ ዘለዉ ነቲ ውድብሲ ኣካል ወግዒ ኮይኑ ዘሎ ዝብል እዩ ባዕሉ ስለ ዝሰሓቦ ኩሉ ሴንተር ኦፍ ግራቪቲ ናይቲ ፖለቲክስ ናብ ባዕሉ ስለ ዝጠውነኖ ኣነ የቁልፊ ኣነ የፈታሐ ስለ ዝበለ ሴንትራላይዝድ ስለ ዝገበሮ እቲ ኣመራርሓን እቲ ጥቕምን እቲ ብቕዓትን ሲ ዲሰንትራላይዝድ ገይሩ ንኹሎም ስለዚ ሃቦም ባዕሉ ተቋፂርዎ ሲንግል ፖይንት ኦፍ ፌይለር ባዕሉ ስለ ዝኾነ ሆሞጂኒየስ ኮይኑ ባዕሉ ይመርሖ ስለ ዘሎ ዋን ሲስተም ኤረሩን ከጋጥሞ እንተኸኣለ የጋጥሞ ብዘይገድስ ንዕኡ ስለ ዝምልከት እዚኦም ኩሎም ከከም ዘለዎም ካብቲ ዝተረዳእናዮም ዝተዓዘብናዮምን ነውጉዖ ዘለና ጉዳይ ዳ እምበር ሰብ ንዕኦም ብፍሉይ ጠሚትዎም ወይ ከዓ ተፃሊእዎም ከም ዘይኮነ ክፈልጡ ክኽእል ኣለዎም እየ ዝብል ኣነ ንጉሴ የኮነን ይብሎ ኣሎ ንውፊ ንስኻ ንጉስ ክትንብብ ክትክእል ኣለካ ንጉስ ክትከውን ኢሳያስ ከንብብ ክእል እዩ What the hell? Bro, if you can't read, how you expect to lead me? وفي نجوس قالت له قداي خونن نعي نجوس خونن خلني أنا بعلي نجوس أبقى ترخونه خلني حزب زي ما رتسكا نجوس كنت خونه خلني حزبين حماريسو حزب إريترا نحن نوفي نوكيروس نحماريسوهم بريزيدنت قالوا خونو برات عادي نزيا كالا خلاي بحزبي زمارس أورا انتاي نوخو بله حزبي زمارس أورا يسك بله حنت ورد از مرت أتوجين أنا يا يسابني سؤال بقى قويني إيشي إذا حزب زجاج بحق أمانني نوعه يذكرني حج نزخه مو غيرون قد ميسر كوين دت أبصر لهم دنا برا راسينا جي تعمل خنيات انت فنان كيدو رخيبوني مثلا فنان زبهل معنا أبينا مس فنان تراخيبو إيرم اللغة هجي مسوته مستقرر سلسة ورحي قال مسترفه تخصص عتوة تبهلهم زي ما يفلتون عندهم تقاوم تجوزي إذا زرا زي يفلتواني أبى أدي سابا أبى ديسكو إحنا بسون كده نسخن تحضروا فيديو تخفات زي رأيو تخفات قبل على حاوكا قبل على يوم بلاك نديو زخون زلو زي أي فلتوانيهم تبرر لها حق دي خامون استخافليت كا تخفات زي وقدموا سلوات إيش لستوهاوكم من تجبر كم زخيل قديمو خصص زلو 3 ورح مسترفو كالي خص نسعو له قال زبالي حدا غزيت عشنت كم زلو خوين امبرت حدا خسي تومصات خيل زيك تومصات خيل نخا باي اني مينس جن جبن تمليس يسرحن كالايكا بتشعو اوان حدا جبن دحردا قصعت تقبل كارلو ملو بملو اندحردا ترصيع خالو تمليسو توصعلو هالي من قداي كلون مالتي تماساسال خسي تخصيسو بتخصص نسخة ودي خوص إيو شعور رجعنا مخان ذكاليو شعور كالي خصصية زبل كالي أكلون تموتي من هذا كسب شعور تخصص حزب ويتسبب هاي كم زفت ترجنا يفلت أنا الله مالتي شو عندس برجعنا حمد ما أخل عدل تخصصها عدلوه بزي قدس شعور من كم زعتوا يفلت أن قد أنا حكاية وقعت زول ولدنا حقهم يوم زقرم تاريخي مالتي زما تكون قد تقاومت لهم كوشتي الذي هذه تفرطوا خلكم سلامة مسلكم شركين ولا صياف كاين بوشت وشتدن كسدلكم يا بوساب تريوم سردلنا صقم يلن كنريهم ندلينا نايلوم عن فيديو زي يمثل كلكم استخاتاتلكم يو ندحر داس لكم كوينو سبسكرايب
لايك እናገበርኩም ነዚ ቻናል እንድሕር ኣደስ ዘይበለኩም ኮይን ድማ ሃናፅ ርእይቶ እንዳሃብኩም ብከምዚ መንገዲ እንተ ዝመሓይሽ እትብልዎ ነገር ገዲፍኩም ክትከዱ እየ ዝምሕፀነኩም ማለት እዩ ልዋም ቅነ ክኾነልኩም እየ ዝምነ ፀፅቡ እስምዐና ቻው ደሕና ቀኒውታ Good light. نحن حضرت حواتي ما نطيب